السلام عليكم ورحمة الله وبركاته وأنا سالم وحن كهدلينا عن ما أنتم حن ربعنا كهدلو and especially وحن هدلا يا قبلها الصومالية يا حدا الرجع طيب and إلى ما هو هذا هدو إلى أولاد كسيو أولاد ده أو يرير and هدا هجورسن قفك له هيسكن حكين هجورسن هدي أتجورسن يسنا قفك أد جورسنا يسد هالصور ده حجيلن عرور تاضي ويرير أدونك ما أنت واقس بالدل أدونك يهور ماهن ما أنت إنترنت بافران إن إلما الله كفصده ما أنت أدونك ورم بايس كفرمي سومالي أنا ولقيت بعرور تلقو كفسنجري ولقو فرحمنجري إلماها marka waalidku ay kala tagtiin ee gabdhaha Soomaaliyeed oo ma hadii aad ninka kala tagtaan horta number 1 waxa weeyaan ilaahay ma tagin ninki baa tagi hadaad 9 haysato iyo hadaad 8 haysato aan arurtaada Soomaalidu waxay tiraahdaa guur qasaariisu waa awlaad awlaadna ilaahay baa bixiya adduunka waxa ugu qaalisan waa awlaad أولاد هذا مركا عاد كانت قف نن أدوحي وقرصون هذا كورهين وميشو كيمة أدن ورهين أو حتى هدو يهي ركي وفيعنا وذي لما دح كانت ضدك حوالا الله يسكو ستكا ضدك الله يسكو ما ستكي كارو كما ستكي كارتد إلما هاقا نن آن للي آن قبادي إلهي أولاد سيييي ويل يا جبرة دادا يستي الله وجبرة دادا يستي الله ويل دادا يستي وارير بوي هل منو قد دادا يستي وارير بوي إلما هاجا أو يرير هدي أما نكو كارنتو أما عاد كلا تكتين ووح لسه باري ولسه أجادي إلما هاجا هيسكاد حكيلن نكال هيسكاد حكيلن ناكل because إلهي أما أبي واقعتي أما واقرة تكتيون وايد كتير still رير بحوز جعل باتي إلماني وير يريه أديقا هو يوه أديقا أبوه أديقا وحوال بوه إلماسي وحي آمسيين قفك أي هايستان وإي وحكستو كي ماذا أي ولا إيمان أيان أما أي اسكوها اللين أيان إلهي كسكو واعدك إلماو مركو لبو والد هايستو een choice bulayo aduu hooyada soo raba ka waya abuu ku orda laakin cunugii hal hooyo markay hayso oo halkii hayo nin feero weyn inta soo istaaga had baabarti een marna qol isku la soo xiro meeshii asagii kala hadli lahayd naasagu sheeko ula faristo oo habarte ka mashquuliyo ilmihii yara uu walbahaaraya markaan wuxuu dareemayaa aabana inuu na haysan hooyadeena in laga qaato waxuu dareemayaa oo baqaya oo ma hadli karo awoodu ku hadlo oo feelingkiisa kaga hadla male qaar ku waday waa weynay ilmu way ka hadla markaas aan leeyahay wareeda maxaad marka waxa weeyaan especially gabdhaha Soomaaliyeed baan hadlaya gabdhaha Soomaaliyeedo I'm sorry walaalayaal aqligu yaan hoosta inaga gali maskaxda ha inaga galo hadii awlaad intu ilaahay ku siiyo ama ninku ka dhinto ama aad kala tagtaan arurtaada korso arurtaada aad u soo haray aba ma jiro een waalidkii u soo haray waa adiga ilaahay ilmaha bini aadamiga wuxuu uga dhigay laba waalid inay koriso waa inuu labada waalid buu baahan yahay hadii ay suurta gali wayday uu noqo oo adiga ilaahay waalidkii u soo haray ama nolol ama aabihi ha dhinto ama aad kala tagtiin أبي هو يدبا وين أدوك بوسكودي إلماء بوحس نمبر ون باهيدا إلماء وين أي باهيدا هذا كهر مرت وين وحكست بايورتيغا آت كدكتو إلماء إن وحاويان هادي آت كفكرت إلماء كالبادي إلماء وحاين نقونا يعني إلهي با أكسون نكا آت قرصتا مرنبا ilmaagii hore iyo ilmaanaad u dhasho isku si walba hadduu dadaalo
iskusoo uma noqonayo waayo asagu ma wada dhalin jirki baan soo galay ilmaha yarina wuu dareemaya waa sababta ragga soomaaliyeed u waalan yihiin oo isku dilaya oo uu nerfiska u yahay oo uu maanta oo dhan inuu wax diliyo inuu dhintaa intuba iisa ugu noqotay waayo dhibka soo maray oo aanu ka hadli karin oona cudu sheegan karin oon la dhegaysanaynin berigan yaraa markay hooyaday islaamo isku yimaadaan oo shaacabayaan hooyaday waxay dhihi jirtay saanta ii fiirisa indhahay dhihi jirtay dhaqaaqnaaya haddaanan dhaqaaqin naagta markay ka tagto waa lii dili jiray waxaa laga yaabaa inaan hooyada inaan wax kala hadli rabay waxaa laga yaabaa inaan islaa aqliba kaaga kordhaya dadka waaweyne waxay ka hadlayaan dhegayso waxaa laga yaabaa inaan cidlo dareemo hooyaday inaan usoo dhawaada aan rabay laakiin hooyaday waxay dhihi dhaqaaqnaaya waxaa muhiim ugu ahayd naagtaa sheekadeeda inaan anigu ay dhegaysatoo tiraada kaala hooyo 2 minute hooyo maxaad rabtay oo waxaan rabay intay weydiiso ay qanciso iska tagto dhaqanka baa sidaa lahaa lama yaabayo maanta caruurtii ninkii magaalada gobolka waxaan u malaynayaa buffalo ba ahayd magaaladay ka dhacday maraykanka intuu qabsaday wiilka yaraayo 10 jirka ah oo naagtiisu dhashay oo afka sogis u geliyey oo xirxiray yuu garuun intuu qaatay sidii u dilaya nafta uga jar alxamdulilaahi maanta asna jeel buu lifekiisa ku dhammaysanaya haddaanba weli la toogan newska adduunka o dhan buu saarna maalin walba yay dhacaysaa maalinta alla soo geliyay dhacaysaa libaaxa naagel ma wadata markuu yimaada ilmaha waa kalaaya rag waa la mid eber gaaladu naagay guursadaan caruurtooda eber bay ka dhigan gabdhaha kufsigaa u dheer habeenkii habartu say isagadaba wareegayso markuu qolka la galo midba ilaahay ka cabsanaya ma ogiye oo filim sagsiya iyo balaayo iyo qaawanaa fiirsado iyo cilmiya yaraayo halkaa yaala kahurdoo halkaa kale taala ku guuraynaya 100 jeeray dhacday milyan kuway dhaleen bayba raggu maanta kufsanaya gabdhaha soomaaliyeeday raggu libaaxa kama duwana libaaxu naagta ilmo marka haysato ilmuhu ka dilaa si ay u ogolaato raggu way ka masayraan caruurta dhakhtar fiil baan maalin dhaweed ka fiirsanay nin wiilkeeda dhabshan intay u bixisay gabar ninay laba gabdhood uhayso kusoo noqdo gabadhii iyo labadii gabdhood iyo ninkiiba masayrsan yin leeyihiin wiilkaanu naagtu rabaa waa hooyadiis anasna 19 sano hooyo la-aan ku gaaray hooyadiisu ursanayaa intii uu ka maqnaydoo dhan usoo dhowaanaya waa wax historiga la sheegay maalinta aad ilmahaaga dhex keento 2 choice baad leedahay inaad adigu baahidaada iyo waxaad hoostaada intaad ka fakartaadan maskaxdaada ka fakarin aad ilmahaaga aad ninkaa ilmahaaga adigu baahidaada iyo sexualitygaaga aad ka hormariso baahida aa qabto oo nin u qabto inaad ilmahaaga ka hormariso iyo inaad dhexda intaad marada ku xirato aad tiraahda alxamdulilaahi rabbilcaalamiin maanta ilaahay awlaad buu siiyey kuwaan oon hadli karin oo dhibka ku dhacay aan ka hadli karin nin uma keenayo reer buuxaanahay waa isku filanna ilmahaaga hoosta intaad gashato wixii alla ku siiyey wiil iyo gabarba dhexda u xirato taymkaaga ninku mashquuliya aadan u yeeranayd iskuul inaad iskuul aad u dirsato inaad qur-aan barato inaad noloshooda usoo saarato inaad waaniso inaad albaabkaagii qolkaagu u furnaadaanoo habeenka kii baqaa iyo kii riyaxun ku riyoodaaba qolkaaga isku soo tuuro qolka hadduu nin hurdaan dhalino cidna ma imaanayso cidna iskuma soo tuurayso kii dhalay baaban ogolayn ilmo inay qolka soo galaan waxaan idiin sheegayaa walaalayaal maanta aamin ma jiro raggu waa libaax libaaxu naagta waa inuu ilmaha ka dila ilma yarar iyadoo haysata marka u yimaado si ay asaga keliya ugu soo ekaato caruurtiina 1 ka dhiga gabdhaha soomaaliyeedow markii aad nin iyo sexualiti ka fakarta ka fakar damajka caruurtaada ilmaha aad ku koriso stepfather u keento kalsoonidiinii adiga ilmahaagaad saa isku ahaydeen ayaa kala fuqayso laba kala noqonayso ninkaanu adiga ilmahaagu idi soo dhexgelaya ninkaanu no matter what you do ilmahana aabahoodoo kale ma noqonayo ilmaha aabihii dhalay ugu samir haddaabad 1 iyo 2 iyo 3 ku dhashay u samar haddaada ninkii u samri karin oo dibkiisa aragto inaad waalan rabtid asaga iska saar ilmahaagana hayso ilaahay baad haysataa iskuna kalsoonow
إلهي باري إلهي وإلكر إلهي ويعاون صاحب لنق بكاوس نكا عن المهر لني هل كي كحيين بكاتو سيا كقدر يبقى بكاتو سيا ناتبيب وين استماركت ناس ناو صادح يا حقيكم بقية ناقاري قاقي بكاتو يا ماركت منو قان محو محي اي توي منتظر يسقو دلدلها يا وعيلا يا محاك اقلي هذا هذا نادي صادح قلي يا الماقع يلكي ساركاي محي اي توي منو قانو وايقو سوف علي منو قانو تيفيق اينا فرصدا ايمو قلا وحاويان هادادان باقوه قلانيت عونو قاواد هادانا برنس اسكاديكتو ويلكا اغانا برنس اسكاديكتو اوترا هادا هوي I'm here اذن كونا انا اذن دالي انيقانا اذن كا المها يجيا وحي نوضح قلايا اي مجرتو وحاويان ما شاء الله تبارك المها سي واي قرو قودي بي نبت قليا كوهستان وحاينا او بادانتاي نلوش اينا يميل قارا وفرصد المها سنقل مادر كو كوريسي هو يدا كلي جادا وأني صادح قليل ومحب صادح قليل بقول كبا بقول إلما هو يدا يا أبا استقدق علي ويكون أكسيه إلما استاب فادر كو كده حجرنا ويكون أكسيه نب وايو قوري نبت قليو أيه كو ساكرين إلما يسكول كمركو عادة يسكول ما انتوضن محلن يحب رشاد يو عادة إلما كالو دي بدان واسما دا لغا سوري داي ما انتوضن بنام بلا سوري القرين يا قوري كمركو يما دو إنه كنا استمعش ونصلى وذي حنو حوحو لهدو كاسكا وحاويان المي أو هاد بصائل لغو فيرنا أيو كبقو عنو قيارا مالي نلالشي ما هستو قوري دي بحيسي قد ايا سيدو بناكا وغا عرار الله يوغا بحيلا كدالي هاد دي اوسن حوحو كدا ايونا ديبا ايونا وقلينو ماشا حن ويلكا يا كاتو سايوريا اذيو كبرد لنا انا قلي ويلكا يغا قبرد اي دير دكا بحكود وحالو قادي عنوغا قوري النبات قلياهو كنال قوريغا كمبحو ما أرأردو إن هالكي ساسو إساقا سويدا حتى هادو وحيار ميلاه لان يرأيو وحواقيا قوري النبات قلياهو ويجعل ومسكافيو والمدح لقوائن إنا يوچوكتو وقصان قنايا طلافان كهالو محالا يري هبلاي إلماها قدقا يسمركو كسواق استاقو بايا تيشي طلافان كبيسا أكون قني يقف إن معايا هيتوي معاكو صاري عنو قاقة كبا أوقت عنو قاقة صار سلوالي شار واناكسن أوقت إلما هاقة صاري القروح بضان كسيحي إلما هاقة قو واناكسن أوقوقل إنتاد أفريكا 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 إلهي باير ساقة هورتا دان إلهي باير ساقي ويلا يا أبا ما بيلي كرين أبو دي هو يدد ما بيلي كرين أبو دي هو يدد أدعونا إلهي أبا يهوه يلا يولا لا يخبيلون كإرساق متين نننا هذا بورد وإلما جايس كده حكيني تلفنا هذا بورد قبلنا الصومالي يلاي ما أنت كنت السنة جرتو من الله سو استاج قلبي جوا مرايت إلما هاجا يا عاد إلمو هادو قلبي جا كتشو مركو يريهاي وحنا ما برتو ولا النوم حس إلما يار يركا هذا حكينينا نينا عمبالين ينناغ عمبالينا عمبالينا عفيرنايسا ورقوفكي إلهي أولاد سيو هاداد وحي كادالي أما الله كاقاتو أما أدليشين ويدو بروحات كشان لين دون تاسمين إلما هاقا هايسو إلهينا آمين وحا أد هايسو تو ألكو سيينا كو كالسونو هاداد جوغ ويدو شاوادادو كواشو قد وجوغ ويدو بناك بارت تايب قور وحلا دهالي كتير ودامداني بارت تايب قور نكاد قور ستاين تاو تكتد وشاكال عدا اللي سوى دمي ستد المها قور قوذي النبات دوضا يوح براشو دوضي فيوچر قوضا هكا قص هادي كالياتي بري مركو جالك حناقيا نرفس كين تشان حبادات غفكو دي بطلا حيرو والله يفتاب لغو حكمو هوغا ياي هادينا واويو كوبري اما مركو لدلو سو قوري قوغا حراريو هادو هوغا ياي هادينا واويو كوبري مركو دراغا قلو سيداد ان محيات او دراغا قدس قلو ساد ان ادوغو نين قولو وحيران اي سودان وركاين وحيران اي وحابي ديكسن فيل بالي يغا شاقا يا ترنطو وحي دهان بالي رنا هادة عانجارة مدبتة عانجارة هوسجر عانجارة اي سوسا نا محيات او واي المكانة دي چوغو نا هادة سليد باي قدام ماتا سليد اي سوسا مقرات ور لغا ما هي عرورتي ور لغا ما هي انت راد بي لبسته يد بنانك وورديسه
محو سباينا يا ويل كاغي نين استوبي دا مركو كوكو عقاركو يا او نحشونا إلا فرد غانتو صافر استعما غرام كوكو قبسانا يا اما محاي اهي توي كوسو دوانا ايو ويل كاغي ساين تو فيري غالكو حرارا يا ونا فرد غا صافر السنكرين نيمانكو والباحو كاليت عرورتينا إلا شادا ويلا شا نبتو دا ان محاي اهي توي دو مركو انكستو الرقا كان حريس بدايين ميت بدن أقوم يسوع أنا شرط ورقفك إلى هسيو نفط هذا نمبر وان كديك عرورت هذا نمبر وان كديك وهاي استمهام تاله وهاي تمجره عرورتا قبلها نكوف صدها دحكيين قبلها هذا مركا الناس يلتهم أي أي دلوي مركو هذا كاسو برجع قبلها هذا ساو فيرنايا ناس كده فيرنايا شرك كده فيرنايا إلى ما أبي وصل ما دليني I'm sorry language كيغ لكن وارونتا إذا مرايكم بالشيغاي ميقو قبر ير كو يتبصروا كو بالله بينو فلفول عبر تبركو كسوك عيمال سيحة مانتو نسو شقي نسو قبر ير تاقل كو قلع إلا ما انتي دمبيتي محايا يتي قبر دي لحية توانسي نقارتي دولة دكو دعويسي وحي سومالي اللي قرين جرال دي جريان لقال لين بنان كي يمادين عرورتينا نين كفصدا يسكد حكينينا ناكدشا يسكد حكينينا نن فير فير يا فديك ويلش إنه فرستو تيفيك كوكب صدا إسكدر كي دلعي هادو تيفيك كوكب صدا بحدا وايو إن ما يري غوريك بس متيجا يا لقسو هجاتي يا غوريك أساس كادان لقدي سن كركا ما دسمايو غوريك بس إلمو مركو يري هاي بالهجاتي يا لام تمرك لابوراي توستا هداك الله عتو هادو لبتو سنكرو ولو غوري نبت قليو إلمو هالو كوري هادو أبو ديباي هالاقا سارو هادو يهو ديباي سالاقا سارو هادو ننحونان دالينا اوكيانين ناغو هوسي كفكرينين اغلقين كفكرة ننحونان تو يدين شاكا يويدن سالسابن المينا فيوشر كودة كفكرة المينا مستقبل كودة كفكرة المينا كوكال سونا دا إياغا صاحب لنغضا إياغا لشاكاست إياغا تايم كينا قليا الماغا دوغا كوكيحيغا بري ننحن بري مركات أديكان تنتي سكاجارو ناكل يمد كل رات سنية إلما عقد الشيء ننحن إلمني ناوس يجنو هذا وتي أما يودلين أما يكفسن أما يعلن هذا مركات عروس هذه كعش كيان يجا ووين كات جانو كل سنة تنتان هذا وتي هذا كنت ترى على علم الله فريسان وهذين الدم الدم بيجا إلما يجي مو ملينين على على وحب مصلف قرايو أبن يور أي هذا من دينين بارت تام رهتس مد ميل دقن ودنتي نكلا قارتين إلماها قرو قوضة عدا هو أودح كيني نكف صداها أودح كيني نندلها أو كيني نقول قولها أو كيني قابلها صوماليا دو قنقام بياي قرو واهوين ناما ديقاقات داد كالي قطة ديقاقات دونيني وحمر راتسطة إلا عنو قيادو وكرو ناما حيوان كفيري ناما أيبات كالريستة أيبا إلبيسة كرصدا ناما واحد كالي دتا نافك اللوضة إلميها دا كرصدا كودي ماني ساد ديلا تابته يا من نافك حولها إنه كليدنا نافك حولها إلا إلميس أكره مرات صدا ما بير بعد كليد سما ما بير وهو يدا دونك ويعتيب سن إلا عنق يد سقط النادو ننو مدوات حيوان كبا قرطي ننكو إنه المود هذا وياه ما بير كان دوا ولا جي قانا عنق يدا نكي أريد سامرنا وادشة حيوان كلا سامرنا نفطة كشرطة إلا إلمي هذا هانتين كمرك يبرتو سيد الله قرا من لو غارسدو سدا ملايكا لو دبتو سدا هانيكا لو جبسدو ما انت دمبيت لبا سنه مركي يبو سنتو او ايلا درر لك حوق لك هذا يترا دا كره غيدا يوشلي لبا عنق بيدش او لبدهد عنق قاد كانت كرت ترى مع السلامه كتكتا وحي اوكسونتاي ما انت اني وحو ولبو دمهسترتي اسكو فرين مركي كو كلا قران اداد ربتي اداد فارينت ربتا اد لكن اداد المدش باهيدا دا يا باهيدا شاودا دا حق ديقو إلما هذا فوكس كره إلما هذا كقالسا 5 منت يا 10 منت راحا أولاد هذا كالسوني دوده أيا كقالساني إلما هذا يا لايف كوده يا كابر برن هاسكاد حكياني نندا دوا واحدة ليادن قرانينين إلما هذا كرسو إلما هذا قرين نبدقليو مسكح هذا يا أتيشن كاغا يا هانتيد هذا يا قري كاغا أولاد هذا قري ليريكا مركي مرق يا هيلب يا سليد يا تايم يا وحول بريسك القدره بريسك مركز معانا هذا بير مركي لفلو يلا قرطه
لكن هذا مشهد الماك كورس الله إذا تصدع أوس أونلاين حد بنك يكون قصلاه ورم حاتري وريسة دوا هاي وعذر قد مالن بعذر كأنت قد مالن بعبتو كأنت درسنا وعذر يعبتي وهو هذا دو جربت الماك صار مالي ذكرنا دو حالي هذا قف كستوا عبتي قف كستوا عذر قف كستوا عبرير عذر مجرو عبتي يا عبتي يا عبرير إلهي كعب صدا قبله ويلشاني كماكم بمانتا تشيلش كتيرا كماكم بالله نيا وراينو شاواد وواح بسيطة فايدة دوغوينو شاواد اللقا قارا وأولاد أولاد الدوية اللقا سيي أيقا كتعب أيقا كرسو أيقا ملكا صوصار سيدي بيرتو لوفرو إلما أغوفا سيدي عارقا لور راعا ورع سيدي لوغو شقايا وشقايسو أيقا لشي قايسو لغن كاقية الدين تادي تايم جلي مباهن النن لبا دي والد باد مركان تاي متاين باد نينو هاي ساعدو كشي كيسي تايم باد نين كورا اللي جليسو stupid ويان إلما عدا شكات خبتار ربا إرساق لغور مريا إلمينا كورسادا إلمينا نفتينا نمبر ون ناقوال باي انتا إلان ستيد أو رود ستيد أو واحد مر ستيد عرور تادا سلوالك كيكا قلد أهوية سلوالك آقا جسو لاركا او نظيفي انتا يسقول جران قولك او نظيفي شاقاتك هادال كي قان قارا يو جامعة دادا يا قارقا كو عاوي شاقات الله عاوي كي قبر كولاي ماد الله آقا جي او سفي عانو دقاده أنتين كولاتي ما دقور كذا كعاوي إلهي ما مدح كادي جاي ما تهايس كادي واحد هاي ستين في ريا وهاي استمان طلع وها بتمجارو جبارة أنت هذا حكور ديسايس ليادين حق صارين رجع الماء يستوى علمت أنت هذا ليادين وحسوا حكور ديستا أديدك بهذي إنك فكر ريسين واحد هاي ستين يا إذا كرمن وإلهي بحيادات باقو قالسم كم انت ذا كم انت ذا مركات كلي جاتاي إلما أجا تايم بعضو هاي سا حمانتي سمار كيسد عبتي سمار كيسد لكن غف كان دارينو هذا إلما أجا نشوك حيو كتصي وناجي سكوما فرحيو كما تصينا يو and أغلى على جا فكره ينهاس على جا فكره عرورته هاللو قطب هند نمبر سنتي تايم كا هنتي دا وحول بعرورته هاللو قطب إلما سيدي بيرته هاللو فلو سيدي أرجع هاللو راعو إلى هنا هاللو بري هاللو دين تنا هاللو قلت دارو حقنا باهي ذاك لها هداد إلمي عادقو صارتي اسكو داي هاوشا تعالى ومدى دمايكر تعايني نينيا بلايك لها تقورتها لسيو قلي هداد اندنكرين مد ميلد قمبارت التايم بقو تاك دانينا دمايستا إلمانا قروا ذاك اسقل خلدين نبدا كو ينو لها السلام عليكم ورحمة الله وبركاته.